السلام علیکم۔ اے مہ ہردیو باتین تو تان لو دلہ تو کیوالی اسوس تان لو مدد چا تا حیثیت مطابق تا سلودم غلط لو پروجما اوا کورا بھی پیسہ جوتی اسم کندور پیسہ تو سا جوتی اسم ہے ثبوت مت دوست اور سا کندور پیسہ شیخ کریم شاہ جوتی اسور انقلابی جوتی اسور انام مہمان جوتی اسور عدت رحمان جوتی اسور ہتن لیسٹور راجہ شہباز برگیڈیئر طلحہ محمود گومیت ہمزار متن زی اسور دشمنان نمان دی ہے پیسان دی خوشرو اوا ہے لیسٹو اسٹیٹس دی دوم فیس بک دی دوم خوشرو ہنی سے دوم خوشرو اوا کندور پیسہ جوتی اسم نہ اوا تو گالی یوز کری اسم نہ اوا تو سا 1 روپیہ گنی اسم اوا جماعت بچے تو سبتی کوسیتم نارا لگئی تم بوک بلو ہوئی استارو سم ایو خمے ما شاپیغاری کوری بے عزتی ما سوارنی اوا کیا بے عزتی آدم تو ما کیا پونی کا بغای پونی کب سا بغای پیسہ جوتی موش تو پلیس کوری تو پاراش تو او فروشی اف نہیں دالی تم ساغون لعنت روی اللہ لعنت سسر بشار۔ السلام علیکم۔ الیکشن ایکٹ ملګریان کی چلے موشلی لوچ کوي افلا کی تھپی پہ بغای سرداری استاوین میں شیخ زکریو مرید روش نمی ہوت شیخ زکریو مرید پہ پلکشیا بیران شیخ زکریو خلافت دیتی سور روش لائی بہت گھٹانگی تھی مولانا شیخ کرم شاہ صاحب سٹیج آشو اعلان کو شیخ زکریہ صاحب محمد خلافت دیتی سور۔ چلو جامع شاہ و شکل دفع و پیغمبری درجه تر اسمی نو بودوا۔ اول گی کو تان تو لو لخوش کو تا اما شکل خراب رہا۔ خوشان کوری خفارو اللہ تسم للار خوشان کوری خفارو اللہ تسم للار ڇترارو جفارو اللہ تسم للار ڇتراری ژورو ژاو بو اداس اشرومان بیرو ڇتراری ژورو ژاو بو اداس اشرومان بیرو هورتو شرمندارو اللہ تسم للار مچھیو جوی پوشین وانو بوی ٹرک و کورار گوی مچھیو جوی پوشین وانو بوی ٹرک و کورار گوی چنگاو ہلا گلارو اللہ تسم للار ہمیشتا اشتیکھے فیس بکا بک ہورو چھوچو ہمیشتا اشتیکھے فیس بکا بک ہورو چھوچو پیرو جانا مکارو اللہ تسم للار۔